ماڻهو مجهايا. مذهبن ملڪ ۾ ماڻهو مجهايا. شيخي پيري بزرگي بي حد ڀلايا. ڪي نمازون نوڙي پڙهن ڪن مندر وسايا. هو سچل اوڏو ڪين آيا. عقل وارا عشق جي. هڪ پاسي ميري رهن وهابي. هڪ پاسي ميري رهن وهابي. هڪ پاسي ديوبندي، آگي پيڇي شيعا سني، ڏاڍي فرقه بندي، وچ وچالي ساڍا ڪوٺا، قسمت ساڍي مندي. او هڪ محلا تي اٺ مسيتان، بليا ۾ ڪنهن the ڪران پابندي. ذات پات جي ضد ۾ ٿا هزارين حيران. او ڪي سر ڪٽيا ڪي سولي چڙهيا ٿا ختم خاندان. ڪي سر ڪٽيا ڪي سولي چڙهيا ٿا ختم خاندان. آهن سڀ انسان پر مذهبن منجهائي ڇڏيا. ڪفر ۽ اسلام ۾. ڪفر ۽ اسلام ۾. ڪفر ۽ اسلام ۾ ٿا ڦيرن ابتا ڦير. هڪ هندو ٻيا مسلمان، ٽيون وچ وڌائون وير. انڌن اوندهه نه لئي، تن کي سچ چوندو ڪير. ته روهيل راهه پرينء جي هيڪڙي، جنهن ۾ گهڙي ڏٺوسين گهير. ته رب مڙني جو هڪڙو. جنهن ۾ ڦنڌ نه ڦير، سا ڪاڏي ڪري پير، جا ستي ڪعبي وچ ۾. بانٽ ديا اس ڌرتي ڪو، اري بانٽ ديا اس ڌرتي ڪو، چاند ستارون ڪا ڪيا هوگا، نديون ڪي ڪڇ نام رکي، بهتي ڌارون ڪا ڪيا هوگا، شو ڪي گنگا ڀي پاني هي، آب زمزم ڀي پاني هي. ملا به پيئي، پنڊت به پيئي، پاني ڪا مذهب ڪيا هوگا؟ ان فرقه پرستون سي پوڇو، ڪيا سورج الڳ بنائوگي؟ ايڪ هوا مين سانس هي سب ڪي، ڪيا هوا ڀي نهين چلائوگي؟ نسلون ڪا ڪري جو بٽوارا، وو رهبر قوم ڪا ڍونگي هي. او ڪيا خدا ني مندر توڙا ٿا يا رام ني مسجد توڙي هي. ويهي بت قده ۾، ويهي بت قده ۾ بت کي ڪرن سجود. ڀڃي سڌ سلام جي هيڪر ٿيا هنود. جاٽن ۽ جڻي سان وانگاريون وجود. ساجد ۽ مسجود. سچل هڪ هنگلاج ۾. لطيف سائين ڪيهي ڪام ڪاپڙي ٿا اهڙي روش رون، ته نڪي دل دوزخ ڏي نڪي بشت گهرن، نڪي ڪم ڪفار سين نڪي مسلماني من، اڀا ايئن چون ته پرين ڪجان پانهنجو. تون ڪيون ڊراوين مسجد نون. تون ڪيون ڊراوين مسجد نون مين ڪيون توڙان مندر نون. آج ڏونهين ڀي ڪي پڙهيي اڪ دوجي the اندر نون. آج وي صديان وانگون ڪڇ نهين جاندا مسجد اور مندر دا. لهو تو تيرا ميرا لگدا تيري ميري خنجر نون. رب ڪري تون مندر وانگون ويکي ميري مسجد نون. هو رام ڪري مين مسجد وانگون ويکان تيري مندر نون. ڪبيرا سائين ڀڳت ڪبير وڏو ايشا جو صوفي شاعر ٿي گذريو آهي لطيف سائين کان به اڳ جو اهو فرمائي ٿو. ڪبيرا ڪوئان ايڪ. ڪبير چئي ٿو کوهه هڪڙو آهي. ان مان پاڻي ڀرڻ واريون انيڪ آهن، گهڻيون آهن ۽ جيڪو برتن آهن، ٿانو آهن، اهي سڀني وٽ پنهنجا پنهنجا آهن، پر انهن برتنن ۾ پاڻي جيڪو آهي، اهو هڪڙي ئي کوهه جو آهي. جيئن وائر ساڳي آهي. ڪرنٽ ساڳيو آهي پر ڪٿي ڳاڙهو بلب ٿو ٻري، ته ڪاٿي اڇو ته ڪاٿي نيرو، ڪاٿي فرج ٿو هلي ته ڪاٿي هيٽر ٿو هلي. ڪيڏيون متضاد شيون آهن. وائر به ساڳي، ڪرنٽ به ساڳيو. ڪبير چئي ٿو. ڪبيرا ڪوئان ايڪ هي پڻياري انيڪ. ڪبيرا ڪوئان ايڪ هي پڻياري انيڪ. اري برتن سڀ ڪي نياري هين اور پاني سڀ ۾ ايڪ. پٿر پوج نهاري ملي، پٿر پوج نهاري ملي، تو مين پوجون پهاڙ، پٿر پوج نهاري ملي. ها سائين ڪبير چئي ٿو ته پٿر پوڄڻ سان جي الله ملي پوي ته حقيقت اها آهي ته جيڪي مندر ۾ مورتيون آهن اهي به پٿر جون ٺهيل هونديون آهن ۽ ڪعبة الله به پٿر جو آهي پر ان جي ڪنڊ ۾ جيڪو حجر اسود يعني ڪارو پٿر اهو به پٿر جو آهي، ٻئي پاسا پٿر آهي. ڪبير چئي ٿو جي پٿر پوڄڻ سان مون کي الله ملي پوي ته هي ته ننڍڙا پٿر آهن، مان ته ڪنهن وڏي پهاڙ جي پوڄا ڪيان. فرمائن ٿا. پٿر پوج ني هري ملي تو مئين پوجون پهاڙ. اري پٿر پوج ني هري ملي تو مئين پوجون پهاڙ. او اس پٿر سي تو چڪي ڀلي جو پيس کاوي سنسار. ڪبيرا پٿر پٿر تو سڀ ڪهي پر ڪيل ڪهي نه ڪو. سائين اڳ ۾ اسان وٽ پٿر جا جنڊ هوندا ها ۽ پوڙهيون اسان جون ان کي ان ۾ ان وجهي ۽ اٽو ٺاهينديون. پوء ٿيندو ائين هو ته جيڪي داڻا هڪڙو وچ ۾ وري ان جنڊ جي وچ ۾ هڪڙو ڪيل لڳل هوندو هيو ڪاٺ جو ۽ جيڪي داڻا ان جي ڪيل جي پاسي ۾ رهجي ويندا اهي پيسبا ڪونه بچي ويندا ته ڪبير چئي ٿو ته پٿر پٿر سڀ ڪو چوي ٿو پر ڪيل جو ڪير نالو ئي ڪونه ٿو وٺي فرمائن ٿا. او ڪبيرا پٿر پٿر تو سڀ ڪهي پر ڪيل ڪهي نه ڪو. جو اس ڪيل سي لگا رهي وو ثابت بچ گيا سو. جتنا هيت حرام سي ڪبيرا جتنا هيت حرام سي اتنا هري سي هوئي. سائين وضاحت ڪرايان ڪندو هلان ته هي هندي ۾ ڪجهه لفظ آهن. ڪبير چئي ٿو ته جتنا هيت حرام سي. جيترو اسان کي شوق حرام کائڻ تي آهي نه اتنا حريص هو جي ايڏو شوق اسان کي الله جي جو ٿي پوي عشق ٿي پوي جيترو اسان کي حرام کائڻ تي آهي جتنا هيت حرام سي اتنا حريص هو تو سيڌا جائي سرڳ ۾ اس ڪا پلو نه پڪڙي ڪو اسان جنهن کي جنت ۽ دوزخ چئون ٿا هندو ان کي نرڳ ۽ سرڳ چون ٿا چئي ٿو هو سڌو سرڳ ۾ ويندو، جنت ۾ ويندو، ان کي ڪير به روڪي نٿو سگهي. ارشاد. جتنا هيت حرام سي اتنا هري سي هوئي جتنا هيت حرام سي اتنا هري سي هوئي او وو سيڌا جائي سرڳ ۾ اس ڪا پلو نه پڪڙي ڪوئي. ڪبيرا نه هاٿ هلي نه پانء هلي نه مک سي ڪهون رام. هو ڪبيرا نه هاٿ هلي نه پانء هلي نه مک سي ڪهون رام. انتر گهٽ ۾ آپ بسي تو ڪيا بڪني سي ڪام. ڪبيرا نه هاٿ هلي نه پانء هلي نه مک سي ڪهون رام. نه ڪو هٿ هلن ٿا نه ڪو پير هلن ٿا. نه ڪو وري منهن سائين رام جو نالو وٺان ٿو ۽ حقيقت سرڪار توهان کي بخار هجي توهان کي مٿي ۾ سور هجي رڳو ويٺا چوندؤ پيناڊول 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 زبان سان نالو پيا وٺندو مٿي جو سور ڪونه لهندو نه ڪو بخار لهندو جيستائين ان گوري کي ان دوا کي کائيندو نه اندر پنهنجي وجود ۾ ان کي خون سان رلائيندو نه تيستائين توهان جي مٿي جو سور ڪونه لهندو بخار به ڪونه رهندو ته ڪبير چئي ٿو ته نه هاٿ هلي نه پانء هلي نه مک سي ڪهون رام. جب انتر گهٽ ۾ آپ بسي تو ڪيا بڪني سي ڪام جڏهن اندر ۾ منهنجو يار وسي ٿو ته هريان ڀريان دانهون ڪرڻ جو ڪم ڪهڙو؟ فرمائن ٿا. ڪبيرا نه هاٿ هلي نه پانء هلي نه مک سي ڪهون رام او انتر گهٽ ۾ آپ بسي تو ڪيا بڪني سي ڪام. ڪبيرا جب هم آئي اس جگت ۾. ڪبيرا جب هم آئي اس جگت ۾ تو جگ هسي هم روئي. ها سرڪار ننڍڙو ٻار ڄمندو آ پوء اهو روئيندو ايندو آ اها هن جي فطرت آهي عادت آهي روئيندو يا ڊاڪٽر به ان کي روئاريندا ۽ اهو ننڍڙو ٻار روئيندو ايندو هن ڪائنات ۾ جڏهن هن جي آمد ٿيندي ته هو روئيندو ايندو اسان کلنداسون پيا هڪ ٻئي کي مبارڪون ڏينداسون يار توکي پٽ ڄائو آ توکي لک لک مبارڪون هجن ڪبير چئي ٿو جڏهن مان هن جڳت ۾ آيس هن جهان ۾ آيس ته مان روئيندو آيس ۽ ماڻهو کلندا رهيا. هاڻ ڪبير اهڙو ڪو ڪم ڪري وڃ جو مان کلندو وڃان ۽ پويان ماڻهو روئن پيا. ڪبيرا جب هم آئي اس جگت ۾ تو جگ هسي هم روئي ڪبيرا جب هم آئي اس جگت ۾ تو جگ هسي هم روئي او اب ايسي ڪرني ڪر چليي جو هم هسي اور جگ روئي. ڪبيرا نهاني ڌوني سي ڪيا هوي جو من ڪا ميل نه جائي او ڪبيرا نهاني ڌوني سي ڪيا هوي جو من ڪا ميل نه جائي ايسي تو مين سدا جل ۾ رهي ڦر ڀي ڌوئي بانس نه جائي. سائين چئي ٿو ڪبيرا نهاني ڌوني سي ڪيا فائدا جو من ڪا ميل نه جائي. وهنجڻ سان، تڏ ڪرڻ سان، وضو ڪرڻ سان ڪهڙو فائدو جو اندر جو ميل وڃي ئي نه. جي چئي ٿو ڪبير چئي ٿو جي پاڻي انسان جو مير ڌوئي اندر کي وجود کي ڌوئي ته پوء مين سدائين جل ۾ رهي، مين چيو ويندو آهي مڇي کي، اها ته سدائين پاڻي ۾ رهي ٿي پر پوء به ککي آ بدبودار آ، پاڻي جي ڪنهن جي صفائي ڪري ته پوء مڇي جي ڪري ڇڏي. فرمائن ٿا. ڪبيرا نهاني ڌوني سي ڪيا هوي جو من ڪا ميل نه جائي ايسي تو مين سدا جل ۾ رهي ڦر ڀي ڌوئي بانس نه جائي. نت نئي نقش بناتي هو مٽا ديتي هو جاني ڪس جرم تمنا ڪي سزا ديتي هو ڪڀي ڪنڪر ڪو بنا ديتي هو هيري ڪي ڪني ڪڀي هيرون ڪو ڀي مٽي ۾ ملا ديتي هو زندگي ڪتني هي مردون ڪو عطا ڪي جس ني وو مسيحا ڀي صليبون پي سجا ديتي هو خواهش ديد جو ڪر بيٺي سري طور ڪوئي طور هي بر ڪي تجلي سي جلا ديتي هو نار نمرود ۾ خود ڊلواتي هو اپنا خليل پھر اسي نار ڪو گلزار بنا ديتي ھو. چاھي ڪنعان مين ڦيڪو ڪڀي ماھي ڪنعان نور يعقوب ڪي آنکون ڪا بجھا ديتي ھو. ديکي يوسف ڪو مصر ڪي بازارون مين آخر ڪار شاھِ مصر بنا ديتي ھو. جذبه مستي ڪي منزل پي پھنچتا ھي ڪوئي بيٺ ڪر دل مين انا الحق ڪي صدا ديتي ھو. خود ھي لگواتي ھو ڪفر ڪي فتوي اس پر خود ھي منصور ڪو سولي پي چڙھا ديتي ھو. اپني هستي ايڪ روز گواھ بيٺتا هي ڪوئي اپني درشن ڪي لگن جس ڪو لگا ديتي هو ڪوئي رانجها جو نڪلي کوج مين تيري تم اسي جهنگ ڪي بيلي مين رلا ديتي هو جستجو جو ليڪي چلي قيس تمهاري اسي مجنون ڪسي ليلا ڪا بنا ديتي هو جو سسي ڪي اگر من مين تمهاري جاگي اسي تپتي هوئي ٿل مين جلا ديتي هو سوني ڪر تم ڪو مهيوال تصور ڪر لي اسي بکري هوئي لهرون مين بها ديتي هو. خود جو چاهو تو سر عرش بلا ڪر محبوب هو ايڪ هي رات ۾ معراج ڪرا ديتي هو. جت وڃي زاهد اڙيو آزاد ات آهيون اسين جيڪي پڙهي هو پاڻ ٿو استاد ات آهيون اسين زاهد پري جي پار ڏي تنهن پار جا اسين پاتڻي هو منهن مٿو موٽيو پٽي خوش شاد ات آهيون اسين. هو داد ٿو جنهن کان گهري، ات داد گردائم اسين. بي سمجهه ڄاڻي ڪين ڪي امداد، ات آهيون اسين. جي پڙهي ۽ پيو پڙهائي، ته به اڃا منزل پري. پيچ پائي تان پسي عين سواد، ات آهيون اسين. منهن پائي محبوب ۾، تون حق اهو اعجاز چئو. هو جت لوڪ بربادي ڏٺي، ير آباد، ات آهيون اسين. دل پي حيرت ني عجب رنگ جما رکا هي ايڪ الجهي هوئي تصوير بنا رکا هي ڪجھ سمجھ مين نهين آتا ڪي چڪر ڪيا هي کيل ڪيا تم ني ازل سي رچا رکا هي روح ڪو جسم ڪي پنجري ڪا بنا ڪر قيدي اس پي ڦر موت ڪا پهرا ڀي بٺا رکا هي ديکي تدبير ڪي پنڇي ڪو اڙاني تو ني دام تقدير ڀي هر سمت بڇا رکا هي ڪر ڪي ڪونين مين برسون ڪي آرائش تم ني ختم ڪرني ڪا ڀي منصوبه بنا رکا هي لامڪاني ڪا بهرحال هي دعويٰ ڀي تمهين ونحن اقرب ڪا ڀي پيغام سنا رکا هي يه برائي وو ڀلائي يه جهنم وو بهشت اس الٽ ڦير مين فرماؤ تو ڪيا رکا هي. जुर्म आदम ने किया और सजा बेटों को। अदल और इंसाफ का मयार भी क्या रखा है, देख के दुनिया में इंसान को खिलाफत अपनी एक तमाशा सा जमाने में बना रखा है। अपनी पहचान की खातिर है बनाया सबको, ओ सबकी नजरों से मगर खुद को छुपा रखा है। असां इमाम मंसूरी असीं ॼाणूं ख़ुदा ॼाणे। लॻी तोखे आ छोलोरी असीं ॼाणूं ख़ुदा ॼाणे। असांजा दम ख़ुदा हाणा, असांजा कम ख़ुदा हाणा। असांजी पिरदा पूरी असीं ॼाणूं ख़ुदा ॼाणे। असां हरदम हक़ी हक़ सां पूरा पुख़्ता पका पक सां। सचा सरहा मथे सूरी असीं ॼाणूं ख़ुदा ॼाणे। तुंहिंजे सुवालनि जवाबनि खां गुनाहनि ऐं सवाबनि खां। मथां मर्द मखमूरी असीं ॼाणूं ख़ुदा ॼाणे। क़ल्बी ही कौल मांझीअ जा, ॿुधी ही ॿोल मांझीअ जा, हो करी छो ॿूथड़ी टूरी असीं ॼाणूं ख़ुदा। क़ुरान शरीफ़ में अलाह साईं इरशाद फ़रमायो, is क़ाल रब्बुक लिल मलाइकत इन्नी जाइलन फिल अर्ज़ ख़लीफ़ता। ए मलाइको, मां ज़मीन ते पंहिंजो ख़लीफ़ो थो बणायां, यानी आदम। मलाइकनि एतिराज़ कया, ए असांजा ख़ालिक़ परवरदिगार, तुंहिंजी इबादत लाइ असीं काफ़ी आहियूं, तूं अहिड़ी शइ खे तख़लीक़ थो करीं जेको काइनात जे गोले ते फितना कंदो, फसाद कंदो, तुंहिंजा हुकम न मञंदो, तुंहिंजे हुकमनि जी इनराफ़ी कंदो। अलाह साईं फ़रमायो, ख़बरदार, जो कुझु मां ॼाणां थो तव्हां नथा ॼाणो। आदम जी सूरत ठाहे, शिकिल ठाहे, बोतो ठाहे, फ़रमाए वन फ़क़्तो फ़ीए मिनर रूही फ़क़ौलहू साजदीन। ए मलाइको, जेॾी महिल मां इन में पंहिंजो रूह फूकियां त सभु मलाइकनि खे सजदो कजो। सभिनी मलाइकनि कयो, हिकिड़े न कयो। उन एतिराज़ वारिया त हिन खे तो गारे गप मां ठाहियो आहे, मां हिन खां बहितर आहियां, मां हिन खे सजदो न कंदुसि, मुंहिंजो सजदो तोखे आहे। अलाह साईं खे सजदो कयईं थिए। अलाह फ़रमाइसि न, हिन खे सजदो कर, आदम खे सजदो कर। न कयईं, अलाह साईं फ़रमाइसि निकिरी वञ, तो ते लानत आहे। इन इंसान में ई ख़ुदा जी ज़ात समायल आहे। सूफ़ी चवनि था इंसान जी ख़िदमत कंदो, इहा अलाह जी ख़िदमत आहे। अलाह ज़ाहिर में त कंहिं बि कोन ॾिठो आहे न, असां त उनजी तख़लीक़ खे ॾिठो आहे, आदम खे ॾिठो आहे, इंसान खे ॾिठो आहे। ऐं इन ई आदम मां 1,24,000 पैगंबर थिया आहिनि, इमाम थिया आहिनि, औलिया थिया आहिनि, आरफ़ थिया आहिनि, अञा बि थींदा अचनि। इहे ई आदम जी सूरत में इन जी ख़िदमत कयो। ऐं इन क़ुरान शरीफ़ में अलाह साईं फ़रमायो, वअतसिमू बिहब्लिल्लाह जमीउन वला तफ़रक़ू। मुंहिंजी रसी खे मज़बूती सां पकड़ियो, पाण में फ़िरका न ठाहियो, तफ़रका न कयो। पर हक़ीक़त इहा आहे, असांजो अलाह हिकु आहे, पैगंबर हिकु आहे, दीन हिकु आहे, किताब हिकु आहे, पर हिक ॿिए ते कुफर जूं फतवाऊं, फ़िलाणो काफ़र, मां सिधे रस्ते ते, फ़िलाणो काफ़र, हिक ॿिए खे क़तल कयूं था मज़हबी बेस ते। न त असांजो मज़हब हिकिड़ो ई आहे, असां सभु मुसलमान आहियूं। हाफ़िज़ साईं जा ॿोल, आख़िरी काफ़ी, मशहूर काफ़ी मुंहिंजी ॻायल, पोइ हिनखे सभिनी फ़नकारनि ॻायो आहे, मुंहिंजी ॻायल आहे साईं हाफ़िज़ साईं जी। वो को आ रहमान जे पासे, को आ भॻवान जे पासे। रहमान जे पासे, को आ भॻवान जे पासे। को आ रहमान जे पासे, को आ भॻवान जे पासे। मुंहिंजो सजदो उन्हई खे आ, मुंहिंजो सजदो उन्हई खे आ, मुंहिंजो सजदो उन्हई खे आ, जेको इंसान जे पासे, को आ रहमान जे पासे, को आ भॻवान जे पासे। को आ रहमान जे पासे, को आ भॻवान जे पासे। साईं हिन कलाम लाइ ख़ासि फ़रमाइश आहे असांजे दोस्त साईं बदर ख़ान पालारी। ख़तीबन खे ॿुधाए छॾ त मूंखे ख़ौफ़ कोन्हे को। ख़तीबन खे ॿुधाए छॾ त मूंखे ख़ौफ़ कोन्हे को। ख़तीबन खे ॿुधाए छॾ त मूंखे ख़ौफ़ कोन्हे को। मुंहिंजी हालत न हूरनि सां, मुंहिंजी हालत न हूरनि सां, मुंहिंजी हालत न हूरनि सां। लॻी गिलमान जे पासे, को आ भॻवान जे पासे, को आ रहमान जे पासे, को आ भॻवान जे पासे। मुंहिंजो सजदो उन्हई खे आ, सजदो उन्हई खे आ, मुंहिंजो सजदो उन्हई खे आ, رقيبن کي به رنجش آ، رفيقن کي به ڪاوڙ آ. رقيبن کي به رنجش آ، رفيقن کي به ڪاوڙ آ. رقيبن کي به رنجش آ، رفيقن کي به ڪاوڙ آ. رقيبن کي به رنجش آ، رفيقن کي به ڪاوڙ آ. ٻڌا هاڻي وڃان آئون، ٻڌا هاڻي. وڃان آئون، ٻڌا هاڻي وڃان آئون. ڪهڙي جهان جي پاسي ڪو رامان جي پاسي ڪو ڀڳوان جي ڪو رامان جي پاسي ڪو ڀڳوان. ها اسان جي دين ۽ ايمان جو دستور پنهنجو آ. اسان جي دين ۽ ايمان جو دستور پنهنجو آ. اسان جي دين ۽ ايمان جو دستور پنهنجو آ. دين ۽ ايمان جو دستور پنهنجو آ. نه هوندو هيء ڪڏهن حافظ، نه هوندو هي ڪڏهن حافظ، نه هوندو هيء ڪڏهن حافظ بري پيمان جي پاسي. ڪو رحمان جي پاسي ڪو ڀڳوان جي پاسي، ڪو رحمان جي پاسي ڪو ڀڳوان جي پاسي. منهنجو سڄو.